بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع ذم الحسد بابتا انت، بمعنی کہ حسد مذمت بابتا انت۔ ما اشی بالکل مذمتا کنیں۔ صحیح بخاری، صحیح مسلم حدیثی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا تحاسدوا۔ و ہمے وڑا دگہ یک روایت تہا ہوں اتکا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، لا تجسسوا ولا تنافسوا ولا تحاسدوا۔ اے ہم صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان علیہ الصلوۃ والسلام کہ لا تحاسدوا، یا دومیگا حسد مکنے، اللہ تبارک و تعالی تقدیر سرا راضی ببے۔ تئی براتا انگا یک نعمتے رسے اللہ تبارک و تعالی نیمگا چے، تو بایدیں ہوش بہ بی، یقیناً رب العالمین ءَ دعا بکن کہ یا رب العالمین، ہمے نعمت کہ تو منی براتا دا، آئیا منا ہوں بدے، اشیا منی ہوں نصیبا بکن۔ لیکن پیغمبر منا فرمائنت کہ گوشتے، لا تحاسدوا، یا دومیگا حسد مکنے۔ اے حرابیں خصلتے، اے یک بیماری اے۔ شریعت اسلام تہا، دین اسلام تہا مارا چی سکارینگ بی؟ شریں اخلاق، شریں تربیت، شریں آداب۔ شریعت اسلام اتکا کہ انسانانی دل پاک بباں، دلانی تزکیت، انسان وتی اصلاح بکناں اور انسانانی ظاہر و باطن دوئیں پاک بباں۔ تو مومن اے زندگی تہا آئیا حکم دیگ بیتا کہ آ وتی باطن اصلاح بکاں و ہمے وڑا آئیا حکم دیگ بیتا کہ آ وتی ظاہر ہوں اصلاح بکاں۔ تو اے جو حسد انت، یک حرابیں خصلتے، دلانی واسطہ یک بیماری اے۔ شریعت اسلام اتکا کہ مارا ہمے چیزے آگاہی و سرپدیا بداں، مارا بوشی کہ پہریز بکنے اے سلیں خصلتا چے، اشیا چے وترا دیر بدارے۔ شریعت اسلام اے حرابیں خصلت نقصانات بیان کتگاں۔ اے انسان چے پیما نقصان دنت، یک لوگیا چے پیما نقصان دنت، بلکہ یک پورے ماحولیا اے چے پیما تباہ و برباد کنت۔ ہمے حرابیں خصلت۔ تو زانگ بی اے جو حسد انت، یک وبائے، اے یک ہلاکتے، یک بیماری اے انسان تہا موجود بی، اے انسانا برباد کنت، اے انسانا تباہ کنت، اے انسان واسطہ یک ضررے، یک نقصانے، اور اے یک شرے کہ مارا شریعت اسلام حکم داتا۔ رب العالمین تبارک و تعالی کرا چہ ما پناہ بلوٹیں چہ ایشی شرا چی۔ بلے ہو، ومن شر حاسد اذا حسد۔ و ہمے وڑا ما بزانیں کہ اے کئی صفتیں؟ دنیا تہا اولی حسد کیا ظاہر کو؟ اے بیماری، اے حرابیں خصلت کئی تہا ظاہر بی؟ ملعون ابلیس ئیگا، وہدے کہ ایا مئے پیرک آدم علیہ الصلوۃ والسلام حسد کو، ہما نعمت کہ اللہ تبارک و تعالی داتگ تاں پیرک آدم علیہ الصلوۃ والسلام، اللہ سبحانہ و تعالی دستانی گوما جوڑ کو پیرک آدم علیہ السلام، فرشتہ کرام حکم داتنت کہ پیرک آدم صلی اللہ علیہ وسلم واسطہ سجدہ بکنے۔ اللہ تبارک و تعالی وتی جنت تہا داخل کو پیرک آدم علیہ الصلوۃ والسلام۔ تو ملعون ابلیس اے چیز دوست نیتا، آیا حسد کو پیرک آدم علیہ الصلوۃ والسلام۔ تو اے بلاہیں سبب یا کہ اللہ تبارک و تعالی ملعون ابلیس جنت چی کشت سبحانہ و تعالی۔ ہمے حسد وجہ چی؟ و ہمے حسد چی کو؟ پیرک آدم علیہ السلام چکانی واقعہ کہ قرآن پاک تہا اللہ سبحانہ و تعالی ذکر فرمائتا، سورۃ المائدہ تہا قابیل و ہابیل واقعہ، ہمے حسد ہابیل کوشارت، قابیل کشت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين۔ ہمے حسد ءِ وجہ ءَ چہ قابیل ءَ وتی برات ہابیل کشت۔ و ہمے وڑا عزیزان محترم، اے جو حرابیں و سلیں خصلتیں حسد، اے کئی صفتیں؟ یہودیانی۔ یہودیاں مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم حسد کو، اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم درچے علیہ الصلوۃ والسلام اور وتی یک عظیم نعمت پہ وسلم سرا انعام فرمائنتے۔ کجام نعمت؟ نعمت نبوت و رسالت۔ لیکن اے مجرمیں یہودیاں پہ وسلم حسد کو، واجہ دعوت اش قبول نہ کو۔ وجہ چیا؟ ہمے حسدا، بلکہ اشاں واجہ گوما دشمنی اعلان کو، اشانی دلانی تہا بغض مان بیتا و روچ مرچیگا مان انت۔ وجہ چی انت؟ ہمے حسد انت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم، الآية۔ اور اے جو حاسد انت، ہمے کہ حسد کاں، اے اللہ تبارک و تعالی نعمت دشمن انت۔ اے بے آرام محسوس نہ کاں، اے بے راحت محسوس نہ کاں، اے بے سکون و اطمینان محسوس نہ کاں۔ اے دائما ہم و غم و پریشانیاں تہا انت، ہمیشانی شکار انت۔ الا انگا اشیا دی ہما نعمت کہ اللہ تبارک و تعالی وتی یک بندے سرا انعام فرمائنتگا، آ نعمت آ بندہ کرا چہ شو، نی اے جو حاسد ایں، اے نی ہوش بی۔ امام القیم رحمت اللہ علیہ اشی یک مثالے داتا، ہمے کہ حسد کنا، ہمے حاسد گوشی، اے گویا کہ ہما مار انت کہ زہرا پر انت، ہمے مار بے سکون محسوس نہ کاں الا وتی زہراں کشی، یکیا ڈنگے جاں۔ تو اے جو حاسد انت، اے ہمے وڑا انت، گویا کہ یک مارے چہ زہرا پر انت۔ کدی سکون محسوس کا؟ وہدے کہ چہ زہر در کائیں، وہدے کہ گندی کہ اللہ تبارک و تعالی ہمے نازل کتگیں نعمت، اللہ کہ ہمے نعمت انعام فرمائنتگاں وتی بندیانی سرا، ہمے نعمت بندیانی کہ ضائع بہ باں کہ نا، اشان دستا چہ برواں، نی اے حاسد ہوش بی۔ تو اے جو حاسد انت، اے اللہ تبارک و تعالی نعمت دشمن انت۔ اللہ تبارک و تعالی قسمت سرا راضی نہ انت، اللہ تبارک و تعالی حکمت سرا راضی نہ انت، اللہ تبارک و تعالی تدبیر سرا راضی نہ انت، اللہ تبارک و تعالی تقدیر سرا ہوں اے راضی نہ انت۔ تو اے جو حسد انت، عزیزان محترم، اے چی پیدا کنت؟ اے انسان تہا شر و شرور پیدا کنت، اے عداوت پیدا کن، اے ظلم پیدا کن، پرچا کہ یک بیماری انگا اے بیماری دل تہا موجود بی، اے دلا انسان گا ہلاک کنت، انسان دل تباہ و برباد بی، سیاہ تری۔ تو ہمے انسان کہ حسد کن، ہمے حاسد، اے ماحول واسطہ، اے مسلمانان سرا یک بلاہیں خطرہ اے، پرچا کہ اے برات سندی، اے لوگ برباد کنت، اے پورئیں ماحول تباہ کنت۔ تو گندے کہ مردم ہمکوپگاں، اتفاق انت، یک جاگہاں، اے حاسد کہ اودا نااتفاقی پیدا کن، اے مردمان جدا کنت۔ تو انسان بایدیں کہ اللہ تبارک و تعالی نازل کتگیں نعمتانی شکر ادا بکنت۔ اللہ تبارک و تعالی ترا ہمینچو داتا، تو شکر ادا بکن و راضی بہ بی۔ باقی اے حرابیں خصلت، اے سلیں خصلت کہ نامی حسد انت، اے یک بلاہیں وبائے، اے یک ہلاکتے انسان واسطہ۔ امام ابن القیم رحمت اللہ علیہ وتی کتاب بدائع الفوائد تہا ذکر کن، گوشی 10 سبب انگا انسان اے دہیں اسباباں اختیار بکن، انسان چہ حاسد شرا چہ محفوظ بی۔ اولی سبب چی ایں؟ انسان اللہ تبارک و تعالی کرا چہ اے حاسد و آئی شرا چہ پناہ بلوٹی، یا رب العالمین منا شن شرا چہ پناہ بدے۔ دومی سبب ہمشی کہ انسان اللہ تقوی اختیار بکن، انچو کہ رب العالمین تبارک و تعالی فرمان انت، وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ای واسطہ چی ارشاد فرمائنت کہ احفظ اللہ يحفظك، احفظ اللہ تجده تجاهك۔ تو انسان وہدے کہ اللہ تقوی اختیار کن، متقی بی، پرہیزگاری بی، اللہ سبحانہ و تعالی اے انسانا وتی اے بندیا چہ حاسدا چہ اور آئی شرا چہ اشیا نجات دنت۔ و سیمی سبب ہمشی کہ انسان صبر بکن وتی اے دشمن سرا، اے حاسد سرا صبر بکن۔ اور چارمی سبب ہمشی کہ انسان اللہ تبارک و تعالی سرا توکل بکن، انسان اعتماد، کلی اعتماد اللہ تبارک و تعالی سرا ببی۔ رب العالمین فرمان سبحانہ و تعالی، ومن يتوكل على الله فهو حسبه۔ و پنچمی سبب ہمشی کہ انسان وتی دلا بالکل فارغ بکن و دل تی بالکل صاف ببی۔ اے جو حاسد انت، اشی بارگا ہچ مسوچ، اشیا وتی دل تہا چی بکش۔ اے ہم یک علاجی، اے ہم یک سببی انگا انسان اشیا اختیار کنت، اللہ تبارک و تعالی انسانا چہ حاسد اور آئی شرا چی اے انسانا محفوظ کنت۔ و ششمی سبب ہمشیں انسان توجہ اللہ تبارک و تعالی نیمگا ببی، اللہ سبحانہ و تعالی محبت و رب العالمین تبارک و تعالی اخلاص۔ و ہفتمی سبب ہمشی کہ انسان اللہ تبارک و تعالی بارگاہ توبہ و استغفار بکن۔ و ہشتمی سبب صدقہ خیرات اللہ راہا انسان ہرچ بکن۔ اے ہوں یک بلاہیں سببے کہ اللہ تبارک و تعالی انسان چہ حاسد شرا چہ محفوظ کنت۔ نہمی سبب، اے چونیا یک ہنچیں مشکلیں سببے، ہر یک انسانی کار نہ انت۔ اے ہما انسانانی کار انت کہ اللہ تبارک و تعالی آیانا توفیق دنت۔ امام ابن القیم رحمت اللہ علیہ ہمے چیزا ذکر کنت۔ چی واسطہ؟ پرچا کہ نہمی سبب ہمشی کہ تو حاسد سرا احسان بکن۔ اشی ہر یکے کت نہ کن۔ تو گشے کہ آ منا حسد کنگا انت، آ منی واسطہ خیر بے نہ سوچی، آ منی واسطہ خیر جند نہ لوٹی، آ منی واسطہ خیر خواہ نہ انت، ما چتو آئی سرا احسان بکناں، آئی واسطہ ما محسنے بباں؟ لیکن دراصل حقیقت ہمشیں، حاسد سرا احسان کنگ اے ہوں یک بلاہیں سببے کہ اللہ تبارک و تعالی انسانا چہ حاسد و آئی شرا چہ انسانا محفوظ کنت۔ دہمی اور آخری سبب، اور اے درستیں اسبابانی جامع ہمش انت، اللہ تبارک و تعالی توحید۔ اور انسان بزاں، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنن ترمذی شریف حدیث تا ارشاد فرمائیت، انگا تمام امت ہوں جمع بہ بی، انسان انگا اے تئی واسطہ یک نفع بلوٹاں، ترا آ نفع دات کت نہ کناں، الا انگا اللہ تبارک و تعالی آ نفع تئی تقدیر تہا لکھتا۔ و ہمے وڑا پیسلم ارشاد فرمائیت، تمام امت انگا جمع بہ بی و لوٹاں کہ ترا یک ضررے دیاں، ترا نقصانے دیاں، آ ترا آ نقصان ءَ، آ ضرر ءَ دات کت نہ کناں، الا انگا آ ضرر اللہ تبارک و تعالی تئی تقدیر تہا لکھتا۔ تو اللہ تبارک و تعالی توحید اے مستریں اور عظیمتریں سبب ہمیش انت۔ تو انسان بایدیں بزاں کہ توحید، اللہ تبارک و تعالی توحید انسان تئی واسطہ یک محفوظیں قلاتے۔ اے قلات تہا تو امن و امان تہا بے و پدا ترا یک حاسدیں ہوں ترا نقصان دات نہ کنت۔ تو اے چنانچہ عزیزان محترم، مئے مرچیگیں موضوع حسد مذمت بابتا کہ ما اے ہرابیں سلیں خصلت مذمتا کنیں۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ والله تعالى أعلى وأعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.